نظر آباد چونائی ءَ یک کوہنیں میتگے۔ نظر آباد ہرچ وقت ءَ رونق بوتہ، بلے ہاس کر ہمے رمضانانی ماہ کہ کاینتیں، رمضان شریف ءَ ہمے بیگاہ ءِ ٹکر عصر ءَ چہ بعد سک زیبناک بی، پرچا کہ ہرچ مردم وتی دبوج ءِ تیاری ءَ کنگا ایں۔ او اے جلواناکی ءَ تو گندئے، ترا دگہ یک ترانگے ءَ پرینی۔ کار دندا نیست، کار دندا است، سامان گران ایں۔ سامان کس زرت نہ کن، مئے وڑیں گریب کے سامان زرت کن؟ کوٹی کیلوئی 100 کلدار۔ مئے وڑیں گریب وارت نہ کن کوٹگا۔ شیری 250 کلدار، مئے وڑیں گریب وارت نہ کن۔ گران نہادی آسمان ءَ شتگ سریں، ہچ چیز زورگ ءِ وڑا نہ ایں۔ من ءَ یاد ایں کہ پیسری رمضان ءَ بارڈر پچ ات، سجہیں مردم گوں بارڈر ءَ دلگوش اتاں۔ ہر کسی دست وتی دپ ءَ روگ ءَ ات، چیا کہ کسے شاگردی کنگ ءَ ات، کسے ڈیوری کنگ ءَ ات، وتی چکاں لاپ دیگ ءَ ات، کسی ءَ اودا پیرکور ءَ چاہ بہا کتگ ات ءُ کسی ءَ دکانے جتگ ات۔ ہمے حساب ءَ درستیں مردم کاروبار ءَ دلگوش اتاں، ہچ کس اینچو پریشان نہ ات ءُ گران نہادی اینچو سال پہ سال گیشتر بوان ایں، ودان ایں ءُ گریب چے کن؟ چا وھدے کہ رمضان بوتگاں، آ رمضانانی توکا یک اچیں بلاہیں مچی بوتا کہ بارڈر ءِ حسابا کہ بارڈر پچ بوتا، بارڈر پچ بوتا، و ہر کسی دلا چیزے لوٹت کتا، غریبیا دے کاری روزگاری واسطہ، چیزے واسطہ، انو کٹگ اتکا کیلوئی 100 کلدارے۔ کزا یکے زرت بکن انو اے مہنگائی ءَ۔ پرچا کہ بارڈر بند ایں۔ منی وتی کاروبارے بوتگ۔ ما روچے 7 کلو پکوڑے آرت جتگ۔ بلے انو 7 کجیں 2 کلو نیم ما جنگا نہ، برے ہمے ایراں، برے ستک، برے الاں۔ پرچا کہ ما سک باز محسوس کنگا ایں، کمی سک باز ما گندگا ایں کہ انچیں مردماں بے روزگاراں، انچیں مردمے گاڑی ءِ کارا بوتا، شاگرد بوتا، یکے ڈپوئی ءِ کارا بوتا، یکے ٹوکنی بوتا۔ آہاں وتی رمضان شریں وڑے ءَ گوازینتگ۔ بلے انو اے مہنگائی ءَ ہچ نیم بازار ءَ مردمی جند نیست۔ 4 کلو آلو ہما کار نہ، برے رواں برے استاں۔ و دومی گپ اش انت کہ ہر یکے گیش کو وت نہ ایں نا۔ انو ہر چیز ءَ مہنگائی بی۔ اللہ قدرت ءَ رمضان شریف کہ بس سدھا مہنگائی شروع ایں۔ پچا اے چیزاں نچاراں نا، پچا آ لوٹا کمائی ما بکنیں۔ مئے وڑیں گریب کٹگے زوری، سردا پش کپتا، سردا زوری، شیرا پش کپتا، شیری زوری، پکوڑا پش کپتا۔ چہ رمضان کہ تو روچگ بئے، تئی دل ہرچی لوٹی۔ کاسٹری کنے شر، یک پریمکسی کنے شر، یک جیلی کنے شر۔ چہ ہر کسی دل ہمشی کہ ما دبوجا سجیں چیز مئے دیما ببا ما بوریں۔ ادا نہ کہ فیکٹری ہستیں، نہ کہ دگہ زراعتے ہستیں۔ مئے مردمانی یکیں روزگار ءِ ذریعہ بوتہ ہمے بارڈر۔ بارڈر کہ بند بوتہ، اے بارڈر ءَ سجہیں مردمانی سرا اثر دور داتہ۔ چاہے دکان والا بباں، چاہے پنچر والا بباں، چاہے گراج والا ببنتیں۔ اے آ وقت ءَ کہ بارڈر کہ پچ بی، ادا تو گندئے اے بازار ءِ الگیں یک رونقے بیتیں۔ آئی ءَ انچیں جلوہ ءِ مان بی کہ درستیں مردمانی دیما تو گندئے، ترا ہمے سما بی کہ اے مرچی اے انسان گل ایں۔ آئی لنٹانی سرا ترا بچکندگے گندگ ءَ کیت ایں، بلے حالانکہ اے رمضان ءَ ما سجہیں مردماں گندگ ءَ ایں، درست پریشان آں، پرچا کہ کاروبار نیست ایں۔ منی رمضان نہ آئرے من گوزگاں پہ شری گوزگاں یار ما، بلے دپ پچیں انگر کہ ما پیسرا روچا بوت کتا، مرچاں بوت نہ کنیں۔ نشہ کپتیں یار، ما جنجال توکاں۔ زیتی گٹا میں توکے نا۔ گڑا تو شر گوزگاں، تو دپ پچے شر گوزگاں؟ شر گوزگاں نہیں، پیسرا ما وتی ہستی کہ ہمشی ما وتی گناہ کمتر کتگاں۔ نو گر کہ نو ما مستر، نو ما کمزورتر زان چتو، نو روچگی نبی۔ اگر روچگی کم کے بہ مردم، چوش بی دل بود کر، انچو تسی مردم کپگی بی وازیں۔ من نو چوں واسطہ اللہ ذات پہ اے شما تئی سنگت چو شیشہ والا ہستی کہ روچگی؟ انا، من نیستی۔ دپ پچن درو۔ آؤ۔ بیا چلو کلک، بیا چلو کلک، بیا۔ چکا چک یک پروارے بار بار کائے، بیا۔ اے رمضان ءَ کہ گوستگی رمضان ءَ اے سردا بوتا، ما داتا 150۔ اے رمضان ءَ نیمے نیم پرکی 300 کلدار ءَ بہا کنگا ایں۔ گوستگی رمضان ما داتا 1500 کارٹون، نو ای رمضان مارا 3000 وا کپگانی دے۔ عوام گوشی کہ شما چیزا گران کنگانے، سال پہ سال چیزیں گرانیادی ہما گو گرانے، ہما گو چہ گران، نو ما کو سستائی کنے۔ ادے مردم شی شما دکان والا گرانی کنے، ما و گران نہ کنے، ہما گو چہ گران بی ما گرانی کنے، آ گو چہ سستا بی ما سستائی کنے، ما وش نہیں کہ گران بی بی۔ ہمے دابا دگہ یک بلاہیں وبائی نشہ انت کہ آئی ءَ مئے سجہیں چاگرد پتاتگ و سجہیں نوجوان ہمے نشہ ءِ آسا سچان انت۔ ہاں سنگتاں، مارا شما گندے مئے حال چہ پریں حالائیں، ما بربادیں، شما وتا بپاریزے، بس کہ ما شگلگیں ایریں، بربادیں ایریں، مئے زندگی حراب تر حراب، شما وتارا ببچائیں نا اے نشہ چی۔ چو ما چہ کچکاں ایریں، یکا لوگ دپ ما چینن چو لٹی زون سرا کپاں چو کچکے وڑا۔ مئے زندگی خراب، شما نوکی نسل، شما وتارا شر بکنے، بس نشہ چہ پاریزے وتارا۔ گپ اے وڑیں کہ ما پیسرا پارگیں رمضان ءَ اے آرت ما زرتا 4500 ءَ، 5000 ءَ آکرا، انو اے رمضان ءَ 6500 ایں۔ سموسہ ءِ آرت ما زرتا 6500 ءَ، انو 7500 ایں۔ شریں روگن مارا ملتا پیسرا 4500 ءَ، 500 ءَ، انو 600 ایں، 650 ایں۔ یعنی کہ گران پروشی ءَ مارا انچو گچل کتا یلہ داتا، ہچ وڑا ما پورا کت نہ کنگا ایں۔ ارے نا، انو ور و چرے سامان ءَ بچارے، پیسرا آرتے سیری بوتا 100 کلدار، انو 140 ایں۔ ورگی آرتے لوگی مثال۔ ارے شیر، ہمے شیر 40 ءَ بوتا، 30 ءَ بوتا، انو ہمے شیر 60 ءَ اتکا سرے۔ کجام وڑا مردم بچاری، کجام نیمگا چک بجاں تو مان گیشتگے۔ ملا دیاڑی واجہ وداں بوتا 600، 500، انو 800 روپیہ دیاڑی دیاگے، انگا دلا وش نہ کہ منی دیاڑی کم۔ آئی گناہ نہ، آئی ہم پورا نہ کانا۔ آ چک والا مردم ایں، 800 روپیہ چی بی انوگے دورا؟ یعنی ہمے وڑا نو مردم مان گشتا، کجام نیمگا برو، کجام نیمگا چک و پد بہ بی۔ طریقہ کار ہمیشاں۔ اے شکرے یک یک جوڑے زرت نہ کن، بارے ہمیشہ کجا در گیجگاں، بارڈر مارڈر بند۔ او نوں میں ہمیشی کہ چارگا بئیں کجا کجا چار جوڑا بیت کہ من بدوچیں۔ مردم بلے یکے جوڑا ہمیشہ زرت نہ کنگا چکے واسطہ انگا۔ لین پد مارا سپورٹ نہ کنگا ایں۔ پمشکا نوں ہمے طریقہ چلگا ایں۔ ہمے کہ عید نزیک تر بوان بی، مردمانی اڑ جنجال گیش بوان باں۔ پرچا کہ یک پتیا سے چک ءَ یک دو چک ہستیں، آ عید ءَ لازم گد چمپل لوٹاں۔ اے گران نہادیں وہد ءَ دو وہد ءِ نگن شوہاز کنگ یک جنجالے جوڑ بوتہ۔ نوں دو چک سے چک ءِ گد چمپل چہ کجا شوہاز کنگ بی؟ و یکے کہ بے روزگاری ایں، ہچ کار و دندا نیستیں، ظاہریں پت گمانی دیمپان بی۔ ماشاءاللہ، ما اے رمضان ءِ موسم ءِ بارہ ءَ گپ جنیں۔ باز وشیں زبردستیں رمضانے، باز وشیں سالے۔ ماشاءاللہ، گوستگیں رمضان اتکگاں، پیسرگیں یک سالے کہ شما درست معلوم ئے، سکیں تبدے اتکگا۔ ما و شما درستاں بازیں رندے وتا آپ جتا و جان ششتا، انگت ترندیں روچ بوتگاں۔ اے سالا ہچ وڑیں اے وڑیں چیز نیستیں، بلے ما و شما انگت تک روچگ نہ بیں۔ بایدیں ما شما درست روچگ بہ بیں، اے وڑیں وشیں روچاں، وشیں رمضانے، ماشاءاللہ باز وشیں نرمیں رمضانے، کسانیں روچاں سارتیں۔ اور نظر آباد ءِ بئی بازارے ماشاءاللہ۔ ہمے بیگاہ ءِ چنڈا کہ ما شما درکائیں، عصر ءِ نماز ءَ تک، 4 بجہ تک نظر آباد ءِ بازار ءِ یک دگہ ندارہ ماشاءاللہ باز وشیں جلوناکے، سکیں وشیں، ہر کس گوں وتا مصروفیں، گوں وتی کاراں بزی ایں۔ یکے بانکلینک بایائیں، یکے چولا بایائیں، یکے پکوڑا پچگائیں۔ انچی کہ بے روزگاراں، مئے پیمیں، انچو کہ بارڈر بندیں، ما کائیں ادا پکوڑا والانی کرا، سنگتانی گا، پریتانی گا، انچو نندیں ٹائم پاس کنیں، باقاعدہ ہرچی ٹک ٹک کائیں، کارائیں۔ نظر آباد ءِ باز وشیں جلوائی بیگاہ چنڈے ماشاءاللہ۔